افضل بشوز دينك نمائند افضل جاي کرك بيان گر امسن خاطر مگر فرموخ اگر زنان اجازت ساڑنو مسجد منز گسنو لم تمنعوها تو حكيون زنان مستوراتن مسجد گسنس انکار کرت منع کرت کیا منع کرت ورسس حقوق منع کرت پیر سبسنی گسنس حقوق منع کرت گور شریع مجلس منز يتمنو مازرات يتي تنبخ ناڑي يتي مردو زنن هد اختلاط امس حقو منع کرد بازر گچنس کنی سی زنس باوقت ضرورت ڈاکٹر اسنش هك گچت بادر هك گچت مگر خاوند نیچو مول بوئی محرم گچت کنی زنن کاج فرموخ المرات اورا اذا خرجت استشرفها الشيطان يشو سوري قابل پردا يلي گرشو نيرم امشو پتلاغن شيطان امشو پتلاغن يشو نبت تهز روزن تمسات مگر يتشو بدقسمتی يتشو تمام چیزن هد اجازت صرف چون مسجد مزيوت اجازت مسجد مزيوت اجازت نتیج داو ساروی خود زیادہ یم ہینڈی کیپڈ چھ ساروی خود زیادہ یم معذور چھ ساروی خود زیادہ یم کمزور چھ دینی طور تم کم چھ سانہ ماجد اکھ صحابی چھ مے نظر آمد مے یوتا مطالعہ چھ صحاب سبو من چھ مے اکھ صحابی نظر آمد یم عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشوس نهكن قرآن پڑت وانی وانیو میں قرآن بدل کیا پڑ بنماز بس اکی صحابی سنچ میں روایت میلا کم سنس یو تام میں مطالع چھو اگر دویم تیس توی ونزیو میں کیس بشوس طالب این تیمی صحابی اس کرک باوت چہکیخ یو تام چو قرآن یاد کرک تو تام حکیخ چو پڑت سبحان اللہ والحمد لله ولا اله الا الله والله اكبر ولا حول ولا قوه الا بالله بس العظيم نا ايش دين اگر اس پانون الفاظ رلوي وين پڑھو نماز کیا پڑھو ختن اگر زندہ تھوی رب نماز پتہ چھ اس کرن ذکر گوس اسن انفرادی طور وان چھ مسجد نماز اس کرن اجتماعی طور من من بہ آج چین گنڈ کین توئی مکریو من چھو تئی کرن یہ نا توئی بانن چھو اس ائی پتہ مت یی کر من کت کریو تئی میانی موجود یہ بات کروا مگر دین موجود اگر کریو تو سچھو تئی پانستان سچھو تئی پانستان مگر فرموک ام پت پڑھجو اکلٹ اللہ اکبر تریلٹ استغفار سو استغفار شو صحیح مسلم کے حوال استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ مگر کاشر شن رلاون بغیر قرار ملن اش رلاون استغفر اللہ العظیم استغفر اللہ العظیم استغفر اللہ العظیم یل یوڑ بنو ہست دپن من وات ناز وہ بری کر من وات ومبر اس لیے محل ستاوس امش باسن یہ گئی ستاوی حالانکہ یہ چھن ستاوی کی یہ خور کھہی کیاز اگر اس پنن کان لفظ رلاو یہ گو بروٹ پکن اور حکم چھ لا تقدمو بین یدی اللہ و رسولہ وتق اللہ بروٹ نہ پک جو لب ایمانک مزتم من رضی باللہ ربا و بالاسلام دینا و بمحمد صلی اللہ علیہ وسلم نبی فرمان مظلوب ایمانک تم یس خوش پزے چمیون سین تیم ترو مت ربن بس دہس راتس گواہی دین ول اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبده امی شپت عبادتس مد لگ یہ لے گھنٹہ شواز بوزن امی ش سکون یون قرار یون
اور أمس سن پت پیشن پرن بروٹ بتس مزہ لگان أمس سن پت دیگر چائے چنس دیگر نماز پرن بروٹ مزہ لگان اگر أمس کن سات نماز گت سیر أمس وجود تھر تھراون یہ کیفیت چن روزن دن دہن وعبد ربك حتى ياتيك اليقين يا عبد وادش ربن دتمن فرشتن هم تمس ان الذين قالوا ربنا الله ثم استقاموا ين سوداوات ين دون دون جذب تريم دوي پنن پان دن سرد محرمز پیش کرت اگر اسلافو تي اسي يي كرمت تل كت واتي كشير مزدين واتي واتي وعبد ربك حتى ياتيك اليقين عبادت كرزي درزگا چلائزي تلاوت كرزي اجتماع كرزي پنن پان ديزي ایماندار پیش کر عبادت گدار پیش کر نماز گدار پیش کر ذکر و اذکار وال پیش کر برابر یوتا موت سد گچھی ملاقات تری دو شسیرت اسمز کز دو ونو سریر سب اشار دیوان اشار کیا اس دیوان ما یزال عبدی یتقرب علی میون بند چھن قریب گچھن صرف نفسانی خواہشو سید ربس بند چھ قریب گچھن یل بند کر فرائضن ہند احتمام فرائضن ہند یمن فرائضن من چھ اک فرض نماز ام خاطر چھ ربن کرمت بیان مرد چھن چارے دہل استن یا روتل استن أمس شن چارے أمس شو ونعامت مسجد منز کرزی نماز ادا اگر مستورات تی تھارن اجازت اجازت ویز حکسن مرد کرت منا یاد تھوئیزو افضل بشز دینک نمائند افضل جائے کرت بیان گر امسن خاطر مگر فرموخ اگر زنان اجازت ساڑنو مسجد منز گسنو لم تمنعوها تو حکیون زنان مستوراتن مسجد گسنس انکار کرت منع کرت کیا منع کرت ورسس حقوق منع کرت پیر سبسنی گسنس حقوق منع کرت گور شری مجلس منز یتمنو مازرات یتی تنبخ ناڑی یتی مرد و زنن ہند اختلاط امس حقو منع کرد بازر گچھنس کنی سی زنس بوقت ضرورت ڈاکٹرس نش ہیک گچھت بازر ہیک گچھت مگر خاوند نیچو مول بوئے محرم گچھت کنی زن کیازی فرموخ المرأة عورة اذا خرجت استشرفها الشیطان یہ شو ساری قابل پردہ یلی گر شو نیرن امی شو پت لگن شیطان امی شو پت لگن یہ شو نبت تہز روزن تم سات مگر یہ چھ بد قسمتی یہ چھ تمام چیزن ہند اجازت صرف چھ مسجد مزیوت اجازت مسجد مزیوت اجازت نتیج داو ساروی خود زیادہ یم ہینڈی کیپڈ چھ ساروی خود زیادہ یم معذور چھ ساروی خود زیادہ یم کمزور چھ دینی طور تم کم چھ سانی ماجد اک صحابی چھ مے نظر آمد مے یوتا مطالعہ چھ صحاب سبو من چھ مے اک صحابی نظر آمد یم عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشس نے ہکن قرآن پڑھت ونی ونی میں قرآن بدل کیا پڑھ بہ نماز مس ایک صحابی سن چھ مے روایت میل کم سن یوتام مے مطالعہ اگر دویم تہ اس تو ون زو مے کیاز بشس طالب تم صحابی اس کرک باوت سہ کیا یوتام چھ قرآن یاد کرک تو تام ہکہ چھ پڑھت سبحان اللہ والحمد لله
ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله بس العظيم نا اش دين اگر اس پانون الفاظ رلوي وين پڑو نماز کیا پڑو ختن اگر زندو تھوي ربنا نماز پت چھ اس کرن ذکر گس آسن انفرادی طور ون چھ مسجدن مز اس کرن اجتماعی طور ون من بہ آز چن گنڈ کین تہ مہ کرو ون چھو تہ کرن یہ نا تہ ونان چھو اس آئی پتہ وتہ یہ کر ون کت کرو تہ میان موجود یہ بند کروا مگر دین موجود اگر کرو تو سہ چھو تہ پانس تام سہ چھو تہ پانس تام مگر فرموک ام پت پڑھ زو اکہ لٹ اللہ اکبر ترے لٹ استغفار سو استغفار چھ صحیح مسلم کے حوال استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ مگر کاشر شن رلاون بغیر قرار ملن یہ رلاون استغفر اللہ العظیم استغفر اللہ العظیم استغفر اللہ العظیم یل یور ون ہس تو دپن وات ناز بو بری کر من وات ممبر اس لیے مہسات آوس امش باسن یہ گئی ستاوی حالانکہ یہ ستاوی کی یہ خور کھہی کیازی اگر اس پنن کان لفظ رلاو یہ گو بروٹ پکن اور حکم چھ لا تقدمو بین یدی اللہ و رسولہ واتقوا اللہ بروٹ نہ پک جو چنگن کیو کنل ون کیو بانڈر پر کیو ویر کیو بروٹ نہ کھوچ جو اتباع کر جو پت پت پک جو یہ تھس دمون استغفر اللہ اگر چر الوت العظیم یہ گو ہریا یہ کیا گو نہ چھ ہریا کرنس اجازت نہ چھ چھن تٹھی چھ روزن تٹھ سرحدس پٹ قائم یتھن اس ترائی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توے چھ مولوی انورس کرک نیرت تون مسا کر تگلی دیا بھائی گبرا چھپ کے دیتے مسا کر تکلی دیا بھائی مساون بمانے تی میون مئی مال ماجی کاشر پٹ سمجھائے دبر مسا کر تکلی دیا بھائی مساون بمانے تی میون مئی مال ماجی سرٹ حکم خدا حکم پیمبر بزرگو بس یہ میزی حکم پالی اصل دین آمد کلام اللہ معدم داشتن اصل دین آمد کلام اللہ معظم داشتن پس حدیث مصطفیٰ برجا مسلم داشتن یل چ بیان کری کان قرآن بے حدیث تتھس گسن پن عقل پن آبا و اجداد پن برادری پن کثرت تعداد پن طور طریق گسن تتھس ٹھہر انن میانو دیدو میانو گبرو میانو یارو فرموخ یم سات تئی نماز کرو ادا یہ کرجو مسجد مز ادا کت کرو ادا مسجد مز کرجو ادا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت مبارک فرمان صرف ہسا ترے دہ سیرت مبارکس مز نظر یوان برسوار دو کرن تکلیف شامن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برسوار دو آئی نماز پرناون خطر مگر یل شام نماز آئی پرناون جبین مبارک سوز دج گنڈت ساری مبارک سوز تکلیف گمت نمودار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دج گنڈت ساری مبارک سوز شام پرنائک تو خفتن نماز یلواز بلالن پڑ بان بلال رضی اللہ تعالیٰ نوس ایسونن بلال کم یا بلال ارحنا بلال گبرو گس خڑا پر بان دی سکون دی راحت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وائی مسلمان کو تو اوت مسلمان چودا بن مے کن چھ لگت مائکروفون تہ چھ بانگ پڑن تہ مے چھ ڈسٹرب گژھان
آج یہ شکایت ملان واریان بستیان اندر چون مسلمان دپن تہ چھو بانگ پرن تہ چھو مے کن لوکمت مائکروفون میانس عیالس چھ ڈسٹرب گژھان یل بودن چھ اللہ اکبر مگر بلال ہس ونان سہ پر بانگ چان بانگ ست چھ رات ملن محمد رسول اللہ صلی اللہ بلالن پر خپتن بانگ ام پتہ استھاون بانگ تہ نماز درمیان تیوت وقت تیس کالس اک شخص غذا کر تنوون وضو آس ضرورت تو وضو کر کامل تمہ پت وات مسجد شریفس اندر ات پہ تھی ون ماہ رمضانس تھو یتس کالس پنژہ آیات پڑ اک انسان تیتس کالس تھوان اس بانگ تو بیہ فجر نماز درمیان وقف یتس کالس پنژہ آیات تم گئی وہ منٹ پہ پنچہ منٹ وہ منٹ پہ پنچہ منٹ تھوان یل اس بانگ پڑن سہرس نماز تو بانگ درمیان یہ تم تھوان ہمیشہ یوتھ تام غذا ہکہ اک مسلمان تنول کرت وضو اس ضرورت وضو ہک کامل کرت تو مسجد شریفس مز ہک وات ستی گھن نماز لاگن شام نماز تہ گھ تھون وقت یاد گھ تھون کم از کم گھ شام نماز تہ تھون دون رکعتن ہند وقف کیاز رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو بین کل اعدانین صلاۃ دون بانگن درمیان چھو نماز ز بانگ گو یتھ اس ونان چھ بانگ تہ تکبیر بانگ تہ یہ نماز چھن شام نماز وز اول تو زول شام آسن کن ترک کرن شام چھن اول تو نہ زول نہ شام کمزور فرموک صلو قبل المغرب صلو قبل المغرب ثم قال فی ثلاثه لمن شاء مغرب برونٹ تہ پڑھ زو نماز فرض برونٹ مغرب برونٹ تہ پڑھ زو نماز فرض برونٹ ز رکعت کس رکعت ز رکعت یہ گھ تھو وری کس وریس یہ کھار کھائی تھی مان تو یا مت مان تو مے نہ مانتن کہین مسلمان مے کہین پرواہ نہ مے ام سک کن قسم نقصان مے کر حجت قائم مے اجر دن وول پروردگار تھی کر تو ات پہ عمل یا مت کر تو مے گھن کوتاہی تو کمزوری البت سنت زند کرن ہچنوس بہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات بز پت کس کر عمل تو کس نہ کر عمل یاد تھو میانو عدیدو بلال یل بانگ پڑ رضی اللہ تعالی عنہن یل نماز وز تو الوز گئی تم اس بہوان صفن مز توتام کھڑا گھن یہ از چہ سنت یہ روز قیامتس تام سنت امامس برونٹ گھن صفو مز کھڑا گھن لکٹ استن پانس لکٹ مگر بدقسمتی یہ زیادہ پہم اس امام آمت اوکھن سب بناونے کیا مے کرزو معاف یت نو تہ حتہ گھ بہ چھس نہ لکٹ مکٹ امام اس امام آمت اوکھن سب بناون اس پت کن ساس گھن اگر مے پرزن یہ متول صبن ساس تو بہس ات آئی بند کران تو وسان رکوہس کاز ساس گئی پت کن ام پت ہکن بہ دم آئی پڑت اگر گئی تو شاید مالس گھ کمی مالس گھ مگر امامن دیو پن مقام تو رتب امامس برو ہکن صف مز مسلمان کھڑا گھت یل امام وات مسلح جائے ات گھ کھڑا ات گھ کھڑا تم بہن صفن مز تم توتام صفن مز کھڑا گھن یوتام پن ذات مبارک پیش کرے ہے مسلح جائے محمد رسول اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو بلال آلوس رضی اللہ تعالیٰ یتھی بلالن دوپ مسلمان چھ نمازِ خاطر صفن مز تہ أنو تشریف مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیتن کھڑا گھن گشی گئی تاری یعنی بے ہوش گئی محمد رسول اللہ شام نماز پڑھنو جبین مبارکس اس دج گنڈت مگر خپتن اس تکلیف بڑیومت اور تپ تس کھوتمت تو ون ہک پیغمبر صلی اللہ علیہ وسلم خپتن نماز پرن مگر ہم پیارے تم گئی دم لٹ آلوس یل ہوش آو دم لٹ تل کھڑا ہتن گھن تو بیگ گشی تاری
مگر ہم پرارے بیئی تھی ہم پرارے اگر یہ کس امام اس اکھ منت لیٹ کت کتا گئی چھن کتا چھو امام کتا گو من چھو زیادہ پاہم گڑین آیڈو وی سمبالی تفن مولوی سر اسے دو گاڑی سمبالی تفن کیا سیکنڈن پر گئی چھن نوائن لڑائی لڑائی ایسن تیمائی کارن ویلی امن کہاں رہتن ایسا حضر اکھ سیکنڈ پر وبرونٹ تک بیری تحریم تم پرارے دوی ملٹ تری ملٹ گو بلال آلوس گشی گئی تاری یل ہوش آو فرموک میں چھو جسم مبارک سکت کی لہذا من پڑھائی امت اس نماز ابا بکری صرف چھ تاریخ ونن ترے دو جمعہ بٹوار یہ من ترین دون ہے کہ مسجد مزواتیت جناب محمد رسول اللہ باقی چھ زندگی بر نماز پرمس مسجد من جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن ترین دوہن من تہ آتواری ہند پیشن آتواری ہند ظہر نماز ہنا گو تکلیف اس من تخفیف تکلیف گو ہنا کم سکوتا کم گو راویش کرن بیان اکند ہتک پھیکس پیٹ سہارا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی اس تھو پھیکس پیٹ پنن دست مبارک بے طرف ہتک بے صحابی سہارا حجر مبارک پیٹ پک برابر پائے مبارک مسجد نبوی استام زمین سنس اللہ اکبر مگر ات حالت اس اندر تے آئی مسجد مز نماز پرن خطر اتی اس امام تس کھتمت ابا بکر صدیق انیل چون رضی اللہ تعالی عنہ تشریف مبارک کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مو ہتا پتن وسن پر مو سے بیاز اتھی کائنات اس من چ اکے نماز یا دایو امامو چ امامت کرمت یوڑوس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن تکبیرات پیش آواز مبارک اس کمزور امت اس کرن ابا بکر صدیق سی آواز پیٹھ رکو سجد تو باقی معاملات میں نے مسلمان بایو مگر نماز پڑھ اتحالت سندرتی عبادت کر اتحالت سندرتی جناب محمد رسول اللہ امی تربیتن کرتیم صحابی تیار یمس ناو چھ عمران بن حسین سری پڑیو رضی اللہ تعالی عمران بن حسین اسوس بواسرن ہن تکلیف کیا اسوس یہ کوتا خطرناک تکلیف اس تم ساتھ یل نے میڈیکل سائنس یوتا ایڈوانس اسوس چار پائی پیو زود کرن اپریوس پیشاب کرن عمران بن حسین اپریوس پیشاب کرن کھڑا اس نہ ہیکن روزت مگر ات حالت اس اندر چوس تہجد نماز پڑھ امام زہبین چھ لکھمت دپن یوہیوت چھ سو صحابی یمس پریت سہرس سلامی ون ملائکہ تل مقربین صحابی اس عمران بن حسین سلامی اس ون ملائکہ تل تکلیف اس منز تترون تہجد نماز حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ چشمنی یارن لگا پاری اصحاب سوری سن سردار رحمت بے حد سوز نخباری اصحاب سوری سن سردار سوری زانوک مقبول باری مہاجر اہل بیت بے انسار مشہور تینزی برخورداری اصحاب سوری سن سردار ونچی مولوی سب نسکوان ابن صبح کے وقت کرت بیداری ناد چھوئی لائیان پان گفار انوارا رحمتس ومیدواری اصحاب سری سن سردار ونکہ تل ایمی واز تر فکری
یہ حدیث مبارک تو تھیار مگو مختصر کر فرماون ان رجل من الانصار سال النبي صلى الله عليه وسلم انصاری قبیل المداو اک شخص آخ در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انصاری مسلمان مدیون اخ مسلمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس خدمت سندر ایو الناس اقیس لکو منز کس گو اقل من اقل من کس گو لکو منز اکچوانن بغوس اقل من مشور ونکنس ہائیڈن سٹی وال باغ بنومت میں چیٹی تم ساری پرین کوری میں شی کمپلیکس تی تھومت بنائیت میں شی ترپور مکان تی میتیاز سیتیاز میں شی تھومت بینک بیلنس تی یمن یہ اندی زوریت تامت چی میں تھومت بینک بیلنس یمن پین پارا یمشی میں تھامید عبدالعبا کردیو سیر نی پننی دیر سیر توہدین اولادن میانین اولاد بیاکش من عقل مندگو میں چھی تھومت پننس پانس گڑائی ایل آئی سی پالسی کریت بھروسا چھونے کو عقل مند ایس نش بیاکش من عقل مندگو بسی نی زیادہ ادین اسوین سانم کیا بسی پنن کام آکارن بسی پنن دین اسوین زیادہ سانن دین اسوین سانن کیا سانن گیس نا کیس قرآنن ون افلا یتدبرون القرآن قرآنس پٹ ازیو گورو تدبر کرن قرآنس ازیو سنن قرآنس ازیو یس قرآنس سنیو ام قرآن پر تفسیرن تم لبتت لال تو جوائر سوی گو کامیاب تا قرآن پر تمو عربی کیو یم چرواہوس یم پہلوس پہل بنے خود تھے راہ پہ اور ان کے رہبر بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا تمہ پر تت قرآن قرآن ان پانے من متعلق فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِحْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَوْا فَسَيَقْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ یارو ون اگر کان جماعت چو عقل من چالاک تو ایکسپٹیبل سچو یا یم قرآن است دین سنے ون چو تو یمی قدوا ایڈیل موڈل ون چو تو یم نی ہند لائف سٹائل پنی جائے اپلاؤن تل گچو کامیاب تا کامران ایو ناس اقیس لکو منز کس گو عقل من فرمو اکثرهم للموت ذکرہ لکو من گو عقل من سو اس کسرت سان کر موت یاد مرن چھ مچھا نماز برابر مرن چھ مچھا روز برابر مرن چھ مچھا ذکر برابر مرن چھ مچھا زکات برابر مرن چھ مچھا تلاوت برابر مرن چھ مچھا زادرہ برابر آج چھ جم پیٹھی ون لک واپس جم پیٹھی ون واپس یم چھ اکتوبر اس مزی سپٹمبر پٹھی چھ تیاری کرن اکتوبر اینڈنگ چھ اس گچھن جم ترن رتن ہن خطر نومبر دسمبر جنوری یا چور رتن ہن خطر مے چھا برابر میٹیریل مے چھا برابر سامان چھما برابر مگر یم چھ چور رتن ہن سفر یہ چھ سفر کان ہم اقداروہ خمسین الف سانہ فرموخ تاکیوک اک دو چھو دنیا کین پنچہن ساسن ورین برابر اللہ اکبر تاکیوک اک دو چھو دنیا کین پنچہن ساسن ورین برابر اللہ اکبر پنچہن ساسن ورین برابر یل اک دو گو پت چھتت ہمیش گی ہیں زندگی سکوتا زندگی شا اللہ تعالی چھو بیتر وان یم نے تیاری کرمت آسے ان الذین کفروا ان الذین
إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نزجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب وانا عظيما يمويت قرآن سنينك اتكرك انكار من آياتن كرك انكار سوف نصليهم نارا سورة النساء عن قريب كرختم بجهنم اسمز داخل كلما نزجت جلودهم بدلناهم جلودا غيرها تمن آسد تامي عذاب سج مسل دزن بآخ مسل وار آس ناچر لئي كم موجب ليزوك العذاب تاكي تم صحن ميون عذاب تو جسم کو تب بڑھائک پروردگار یہ میں کن پھیچ پیٹ پھیکستام اگر پاکن ہے انسان امس جہنمی انسان اس پر ساتھت ویری لگنس شیبن کسیر لیکنیشن میں انکات یہ میں کن پھیچ پیٹ پھیکستام اگر جہنمی انسان سنجھ جسم چی یہ لنگت یچ کراس کرن ستھت ویری گسنس درکار آسن تیوتا بڑائی جہنمی سن جسم پروردگار فرماون دانا گو سو اکثر ہم للموت ذکرا یسی موت کریاد امپت و احسن ہم لما بعده استعادن یمو مز گو وین اقل والیو مز دی ساروی خود بوڑ اقل وال سو یس موت پچ زندگی خطر پرپریشن کری تیاری کری یمنی شیٹھن ورین یمنی پنچان ورین یمنی چک جہن ورین یش اجدی مک مقصد ایچن مخالفت کنسی ولیو ساری ہمو پنیس پانس سام مکوچا تیاری چی کرمچ موت پچ زندگی خطر کچا تیاری چم اگر تیاری چم چنی گنڈوگ اجتماع گیس میں آنے خطر بانن تحریک آج کے بعد میں کبھی نماز نہیں چھوڑوں گا آج کے بعد میں کبھی تلاوت مصری کروں گا آج کے بعد میں کبھی سبحان اللہ پڑھنا نہیں بولوں گا الحمدللہ پڑھنا نہیں بولوں گا لا الہ الا اللہ پڑھنا نہیں بولوں گا گیس وعد کرو مسلمان فرمک اولائک الاکیاس یمی گئی لوکو منز عقل من دانا یم موت تھاون یاد یم پگہ کے دو خطر کرن تیاری اس میں آیت پڑھ تمیک ترجم کر بیان یا ایہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد با ایمان کوچو پنس ربس بے ہیو یمن شن پھٹن پانچن پھٹن سام میں کیا چھتھومت پگہ کی دو خطر سامان تیار زادرہ تیار تاتی اس ابو حریرہ سری پڑیو رضی اللہ پانس ساس تحت ستت یا شستت احادیث مبارک روایت کرو مزپر سبن ون ایچو تاریخی کام چھئی چینی وڑر چینی گنڈ ایچو تاریخ ون ایچو چینو کستام بادشاہ اسمت تمیش اسمز یو تام حکومت توی شیعت چین وڑر چین گن کنیل ون یہ کیا چھو اسمت چھو چینوک بادشاہ اسمت یہ تام اسمت حکومت برابر یہ تاریخ یہ تاریخی علاقہ مگر تاریخی علاقہ اسمت ونو اس دمو نظر کہ میں کیا چھے امی پگہ کے دو خطر یوس دو انتہائی زیادہ کڑر چھو یا تاریخی گامس تاریخی علاقس پنیس علاقس وانو دبوس امکر ترین ورین منز پانس ساس ترہت شستت یا چستت احادیث مبارک حفظت روایت وانت چینی ورک مسلمانن چینی گنڈک مسلمانن کنن ونک مسلمانن چھت سک جی حدیث یاد کریت یاد چھا یم بچی کجا خوش قسمت یم اشن بغیر درزگاز درزگاہ اسلامی ناو چھا درزگاہ محمدی ناو چھا اچلاور والی ہنفی بائی چھا اہل دیز بائی چھا مبارک چھنے یم اس میں حافظ سبس یمین بچی یمین بچی پانس پار شپار ست پار حفظ خوش قسمت چھ سمول اگر سو پنی دولتک آخس امام سبس دی حق ویسا نک نا حق واسه اسنو ناکھا بس نو مانا امیز دیو نا مانگ ایمی یتن تا دپیو زارن چی مولوی آمد مولوی آن وان یمن دیو کیا تھام نا وان میں ایم بیچارن یہ چوب مثال وان مثال
مثال چھ وانن مگر یل اس نظر چھ دیوان من دمو اس نظر کہ پگک دو خاطر کیا چھ مے سامان تیار من دباب مے چھ عیال تھومت مے چھ بینک بیلنس تھومت مے چھ کمپلیکس تھومت مے چھ دہن کنالن باغ دہن کنالن مگر فرمو واتقوا یوما لا تزي نفس عن نفس ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون خوستا دوس كان نفسي نكنس نفس نكري كان شفاعة إلا بإذن الله يل إجازة دي ذاتي پاكي حضرتي نمبر 3 ولا يؤخذ منها عدل نرتي باغ تكر رب تات بدل ده بيول باغ دي مت بدمي جهنم نش ولا بدمي عذاب نش ولا هم ينصرون ناس كام ماوين مددگار صرف اس مددگار اتسيت کرو اختدام فرموك مرنوی چھو یہ باغ یہ عیال يم يار دو ساري واپس يوان اكوي چي شو سوت روزن ويبقى معه عمله عمل الصالح شو روزن سوت او يل ارزاو كرن اي الناس خير لكمز كوز گو بيتر كوز گو بيتر يم سا دنيا تو کماون دنيا تو قارون است دنيا تو حامان است کماون دنيا تو ابو جهل است کماون یاد تھیکات رسول الله صلى الله عليه وسلم يف مترس مباركس پر تت لگا تت مترس مباركس پنن زو ونحس سش تبرک میں خطر تبرک یت تو ونن چھو کاشر پر گو تبرک اوی ون میں کاشر تبرک مگر سو مترس مبارک اوس خزر دلن ہند تت پٹھیل شان مقدس اوس تراون شان مقدس اوس نشان ترن جناب محمد رسول الله تتہ ودن فاروق عظمت رضی اللہ تعالیٰ عنہ تمو منگ اک دو اجازت اندر ژائہ آرام مبارک اس ترائہ یل قدم مبارک تلک تھود شان مبارک یل تھود تلک ات وچ شان مبارکن امہ مٹرسک نشان فاروق پبکا عمر ابن الخطاب ود فاروق عظمت رضی اللہ تعالیٰ پھر چس ودن کیا چھک مایوب دبن ودن ہس قیصر کیسر حض تاج سن تمیک وزن ہکن تب چانکل کر تھمبن ست تھی سن سرتاج صلی اللہ وسلم اچھے تیز غربت اچھے ہکن تہند خطر اخ مٹرس تیار اللہم لا عیش الا عیش الاخرہ عمر یہ بندہ امس آیا اختیار دن اگر یچو کوہی صفا بناون سن بہتر پوس ابو جہل تمس اس نوکر تو چاکر یم تمس مٹرس اس بچھاون کھن چن اس برہ کن انن خدمت اس پٹھ اس مامور دنیا تو ابو جہل اس تے کماون مگر دانا کس حض ای الناس خیر لکو مز کس حض بہتر فرموخ اتال عمرہ یمس ربن عمر ہنز برکت کر آتا عمر ہنز و حسن عملہ مگر ات عمر مز تو گس رچ عمل وأي الناس شر لكومنز كوز غو بدترين فرموخ أتعلى عمره وسع عمله أمز ديت عمر ربا مگر امچو شرا ام گن زار ام کر باغن من سور ام نی لکن گو سوری قط سوری دان سوری ام کر بد اخلاقی ہن کردار پیش ام کر چنی گنڈ کوچ پلوٹڈ ام کر بانڈر پاریو گرام پلوٹڈ ام کر ویر پلوٹڈ ام کر کنڈل ون پلوٹڈ ام پھولو پلوشن کس پلوشن یہ سگریٹ چن وول یہ زار گن وول یہ چرس چن وول یہ شراب چن وول یہ بے حیائی ہن بازار گرم کرن وول ام سن عمر کیا چھ شوب ام سن عمر کر بدترین عمر بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر گئی سا یس مسجد من گزرے عمر گئی سا یس قرآن پرن پرن گزرے عمر گئی سا یس سبحان اللہ پرن پرن گزرے ام صحابیان ون اس سے کرو اختدام دبن میں چھن قرآن تگن پرن بکیہ پر فرمو سبحان اللہ والحمد لله ولا اله الا الله والله اكبر ولا حول ولا قوه الا
وچاله کیا اوس اخ صحابی چھ میں نظر گوم فرمان قال لله يم ساری الفاظ چھ رب سندس قدرتس پر دلالت کرن وما ذالی وما ذالی معنی خاطر کیا حل چھ اکبر سبحان اللہ يم گے رب سند تعریف والحمد لله رب سند والله اکبر رب سند ولا حول ولا قوة إلا ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله يمشي رب سن خطر يعني خطر كيا فرموس بن خطر مغن اللهم اغفر لي وارحمني واهدني وارزقني وعافني يعني اذيزو تاكيوس اخ يمس القران استغن بارون يتغر نظر دمو بستين منز يتش 90% مسلمان يمن قران يشو بارون تاغان ولي يو اجتماع امي خطر كريون پنن درزگا آباد پنن بچ انزوك پنن كور انزوك پنن زور انزوك تاب کر رت راو رايو بسوانن رب چوم گوا يس رت راو رايو كم خطر بچ درزگا ان خطر خبر يوهي رحمة بني بايسي نجات يو سي فار اپل بي فار بات سي فار كات دي فار داغ سيال پدنائهم سيال ابسي كري پد گسي سو سيري نگر ارجس پد گسي سو بازر اسمز ارجس ساسك چن گند اسمز بر بستر مرگ ساسك تريت سارن مگر نيچو آسي پنن مادم سي سيري نگر ساندر كازتم اسن عمر پرمت وبل والدين احسانا تمس آسن مالس ماجه المقام فكر ترمت تمس آسن مالس ماجه خدمت ذهن نشين سپز مسكين ستايز امید امسي اولاد اسنش اوه شوز بوانن از کس مالس چون زیاد پنیز بچس متعلق شکایت کرنو حق بنن كاي شوس نه بنن مي تھوزو كات پور ذهنس منز ت پانس ت تھوزو ام چون نيچو قران پرنو مت کي اگر قران پڑھن ول نيچو نير نا فرمان تمس متلي كر شكايت يلن چ قران پڑھنو مت نيچو بخاري پڑھنو مت مسلم پڑھنو اگر سو نا فرمان نير چشين حق شكايت كرنوك شکایت کر سمول یم گور قران اس پڑھنومت پتہ گر نیچو نیر کوڈ نیر نا فرمان تل ہکی شکایت کرت مینو عزیزو آج حالات انتہی دیگر گو تم حالات ہکن بہ یہ تھس بایت کی آج شن کوڈ مالس نش محفوظ یہ سو بہ دعوا سارا مینی شتم کیسز یون مینی شتم کیسز یون یتی ونن چھ موج بچی ہنس مے حض گھر لوگمت تاونس مے ون حض بہ کیا کر مے حض کوڑ ون مے نش آو مول غلط اراد من اگر بچاؤن چھو پن سوسائٹی تل جوڑو رشتہ قرآن سے حدیث سے پن اسلافن سے گھرن یو بہار سوسائٹی یو بہار ربس منگو پروردگار بیمارن کر شفا یم گام کن بیمارن شفا یم مجلس ہندن بیمارن شفا پروردگار یم گام کن ارواحن مغفرت یم زان حق تمن مغفرت یم نزان حق تمن مغفرت پروردگار قرض دارن ہندس قرضس نکھو پروردگار عیال بارن یاری نڑی مدورن یاری تاجر پیشن یاری ملازم پیشن یاری نانگارن یاری زمیندارن یاری یہ علاق چھ باغاتی علاق یہند من باغن کر برکہ سانن باغن کر روش یہندن باغن کر روش پروردگار اس کر پنے ڈیر سے یم پڈٹ لکھت بے روزگار من کر رت روزگار آتا پروردگار من کر رت روزگار آتا منظور احمد ملک حاجی علی محمد بٹ مدثر احمد گنائی محمد مقبول گنائی حاجی محمد رمضان بٹ مسمات عزی عبدالرشید بٹ امتیاز احمد وانی غلام رسول بٹ پروردگار سارنی کرخ لڑ لڑ جنت لڑ لڑ جنت آتا پروردگار امہ بغیر تو یہ ناؤ ہو تمن تر جنت الفردوس اندر سانن احباب اقاربن کر جنت الفردوس یم بیمار پروردگار یمن سارنی کر شفائی کاملہ یمن مز مسمات عزی عبدالرشید بٹ امتیاز احمد وانی غلام رسول بٹ یمن کر شفائی کاملہ یمن کر شفائے عاجلہ عطا پروردگار سارنی مسلمانن
یم مختلف بیمارین ہن شکار تمن سارنی کر شفا عطا بے شو شمارچ اس اگ بلڈ کیم جی ایم سی انت ناگ کے اہتمام یا اس کوکرنا تحصیلن کرم کیاس کوکرنا تحصیلن تا اچ بلڈ کیمپ یوزن چ بلڈ ڈونیشن کیمپ اتندر کرن انشاءاللہ العزیز یم یتن اسن اتندر شرکت کرن تم کرن شرکت رب کرو خیر اس اندر جائے برکت اس اندر جائے واخر الدعوانا ان الحمدللہ رب العالمین.